Bonsoir chère communauté. Aujourd'hui on va aborder le carré magique. Donc le carré magique qui chez bzaf des élèves un peu difficile. Mais ouais, le concept est très simple. Vous n'allez qu'à me suivre, Inch'Allah, mais connaissez le khair. Donc le carré magique est la représentation graphique de la situation économique. بحال كي غندير واحد la représentation radar باش نعرفوا هاد l'économie الحجم ديالها او واش هاد l'économie en bonne santé ou là en mauvaise santé. Donc les quatre indicateurs اللي شفنا في la dernière vidéo هما اللي غادي نشوفهم دابا on va les représenter sur واحد الجراف اللي هو très simple. دونك بحال شكل معلم متعامد ممنظم، غير هو معلم متعامد ماشي ممنظم، حيت كل اكس عندنا في هذا لوكور هذا بوحدو، هذا كيفونكسيوني بوحدو، هذا بوحدو، كل حاجه بوحدها. دونك دابا غنشوفوا لي ميجور. هاد لي ميجور اللي غنعطيكم انا هنايا راه سا ديبون لا سيتوياسيون اللي فيها انت، وسا ديبون حتى لي دوني اللي عطاوكم بوغ ريبريزونتي هاد لو كاري ماجيك. دايوغ راه ديجا تعطى جو بونس في لو راتراباج دو 2016 et c'était très facile. Pour la croissance, on va varier entre 0, par exemple, et 12%, par exemple. Pour le chômage entre 12 et 0%, هانتوما الأهم حاجة هو أنني هنا إلا كنت غادي من لاكس لو سومي كنطلع يعني شي حاجة اللي غادي فيها اللي شي حاجة اللي هي بوزيتيف. علاش 0% شي حاجة اللي خايبة للاقتصاد، مي 12 10 7 8 سي اون بون شوز، بحال غادي في لو بون سونس. يعني هنا ما نقدرش نقلبهم، علاش؟ حيت هنايا سي اون تري موفيز شوز ان يكون عندي طو شوماج طالع بزاف، مي سي اون بون شوز ان كان عندي طو شوماج ديال 5% 2% par exemple. La même chose pour le solde courant en pourcentage du PIB. عندنا كنجيو لوسط كنقسمو كنديرو 0% سي سولمون كان عندنا ان سولد اللي كيساوي 0. كنقسمو على لو PIB سي 0 فوا 100 سي 0%. دونك هنايا سي ان سولد اللي هو ايكيليبري. اون بون شوز الا كنت غادي كنلقى مثلا 2% 3% سي عندي ان اكسيدون. مي الا كان عندي قل من زيرو وغادي ليا لجهه لوريجين ديال لاكس، هنا تيكون عندي ان بروبليم، سادير عندي ان ديفيسيت. Je dois me rattraper pour trouver une solution. L'auto d'inflation aussi, عندنا إلا كنت غادي طالع بزاف لهنايا غادي لاكس، c'est-à-dire que عندي une mauvaise situation inflationniste, mais إلا كنت غادي le sommet c'est une bonne chose. Mais il ne faut pas dépasser zéro parce que la déflation c'est un phénomène qui détruit l'économie d'un pays. La représentation qui m'a dit comme il s'appelle le carré magique de Nicolas Kaldor. علاش تسمات magique? Donc هادشي اللي خاصنا نسولو دابا. Pourquoi il s'appelle une représentation magique? حيت on peut pas atteindre هاد les objectifs كاملين en même temps. Par exemple, la situation idéale هي انني مثلا نلقى هكا un carré magique هو هذا. هذه هي لا سيتوياسيون ايديال انني كنوصل لي سومي، مي امبوسيبل نلقى ان بيي اللي نورمالمون عنده هاد لا سيتوياسيون. اشنو كنلقاو غالبا؟ باغ اكزومبل كنلقاو بحال هكا. دونك هادي سي اون سيتوياسيون، مي بيغ مثلا الا لقينا بحال هكا. دونك انا باش كينفعني هاد لو كاري ماجيك il visualise la situation économique ou la santé économique d'un pays. au lieu ما نبقى كنقرا في لي شيفر et on compare ou c'est un peu difficile غنجيب لو كاري ماجيك قدامي. دونك مثلا هذا لو بي A وهذا لو بي B. بلا ما نفكر بزاف لو بي A mieux que le pays B. علاش؟ حيت عنده ان طو دو كرواسونس اللي هو كبر، عنده لو طو شوماج اللي هو اقل، عنده ان اكيليبر دو سولد كورون، كاين اون بتيت ديفيرونس او نيفو ديال لانفلاسيون. مي الا كان عندي ديجا لا كرواسونس وانا محارب الشوماج وعندي ان سولد اكستيريور اللي هو امبورطون، دونك لانفلاسيون ما كتبقاش ان فري بروبليم. مي ايماجيني ما عنديش لا كرواسونس، عندي الشوماج كثير، عندي ان ديفيسيت ولانفلاسيون قليله، وي ربحت حاجه وخسرت ثلاثه. دونك هذه هي لوتيليتي ديال لو كاري ماجيك.
La prochaine vidéo, Inch'Allah, on va voir les objectifs positivement liés entre eux ou réchauffe les objectifs négativement liés entre eux et peut-être on va voir aussi les limites du carré magique. Merci à vous tous et bon courage.